میرے پیارے دوست، تساں ݙیکھݨا ہے میکوں چشمہ کیویں لڳدا ہے۔ اڄ میں وی چشمہ گھنݨ آیا کھڑا، کتنے چشمے کھڑے ہن۔ انہاں دے وچوں اڄ ہک میں چشمہ پسند کیتا ہے تے میں چشمہ لے کھڑا۔ کیویں ہے چشمہ اور ماحول شاحول کیویں ہے، اے میکوں کمنٹ وچ لازمی ݙسݨا ہے۔ تے باقی لیبر والے کوئی رومال گھندے پن، کوئی کوئی چیز۔ السلام علیکم میرے پیارے دوست، خیریت ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت؟ امید کرنے دوست سنگتی بھرا سارے ٹھیک ہوسو، میں وی ٹھیک ہاں۔ تساں میرا ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی شہزادہ 5، میرا نام الطاف حسین۔ تے میں پہنچ ڳیا نویں کاروبار تے۔ اڄ تہاکوں اساں نواں کاروبار چلائی پئے۔ تے اڳے اتھاں لیبر کم کریندی ہے، میݙی اڄ پہلی ݙیہاڑ ہے اتھاں۔ تے اڄ تہاکوں نواں کاروبار ݙکھایا۔ اے سارا نواں کاروبار، اڄ اساں پہنچ ڳئے کاروبار دے اتے۔ میں اڳے ٹاؤن اچ ہامی، شاہ صفدر ہوݨی اڳے اتھاں ہن، استاد ارشد وی سائیں آئی پیا۔ اختر۔ ہلا اختر، اڄ اتھاں آیا ہوئے نویں کاروبار تے۔ جی ہاں۔ کیا بات ہے۔ ہاں۔ انتے ݙیکھسو گانے شانے، چوکاٹھاں کوں ٻدھے کھڑے، لیبراں کوں انعام شنعام مل ڳئے ہیں۔ کیا بات ہے۔ او مٹھائیاں شٹھائیاں تے انتے ݙیکھسو کاروبار، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ پاک ہر کہیں کوں ڈھڳ ݙیوے آل محمد دے صدقے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ کاروبار ماشاءاللہ ٻہوں سوہݨا تھیا۔ تے اے پاسا بلاکاں دا ہے۔ اے اٹ دے چونے۔ انہاں کوئی گانے شانے ٻدھے کھڑے نے۔ اینکوں تالا لڳا کھڑا ہے۔ تے میرا خیال ہے سیمنٹ شیمنٹ پئی ہوسی۔ چاہ، پکوڑے، سموسے۔ سموسے میں کھاندا پیا چاچے ہوݨی دی سائیڈ تے۔ میں تاں واقعی نیڑے لڳے۔ سارے کول چاہ ملدی ہے۔ انہاں دے سائیڈ تے سموسے ملدے ہیں۔ تو ٻئی شے ݙسے، ٻئی شے آئی پئی ہے۔ سیدھا نان چاویں ہو۔ تیڑی کھایا۔ نان، عوام ترٹ پئی ہے۔ سائیں آ ونڄو، سارے سائیں آ۔ راضی رہے۔ اے میں ولا آئی ڈاٹ، ٹھیک ہے۔ کیویں ہے؟ اے ہݨ ساری آ ڳئی چاہ تے اے ہن بسکٹ۔ تے ݙیکھسو کیا بات ہے۔ اے اساں اے سمجھ الحمدللہ کاروبار والے پاسے انتے ہوں نا، تاں اساں ترسلے اچ رہندے ہیں۔ ترے بورے دا مال وی بݨیسوں انشاءاللہ۔ اے چاچا صفدر دیوار تے چڑھا ٻیٹھا ہے۔ اڄ بھی ودا بھریندا ہے۔ اے کوئی بسکٹ کھاندا رکھا ہے اللہ واسطے، انتے رکھا ہے۔ اے اجے میکوں چاہیدا ہے، میں بسکٹ نہ کھاندا، میں فلاݨی شے نہ کھاندا، انتے ݙٹھا وے۔ اے ݙیکھ، اے کھاندا ݙیکھ اللہ واسطے۔ موت دی مݙی ہووے تاں سر مریندا ہے۔ پیسہ نال شے 1 روپے دی نہیں کھاندا۔ تیرے ہوئے۔ تیں سمجھ توں کھنے والے اُٹھ تے چڑھا ٻیٹھے۔ چلو، کوئی شکل صورت ہے جیندی ہک اکھ کاں دی، کتے دی ہے۔ ہݨ پاتی ہاں۔ چھٹی ہو گئی۔ ہݨ چھیری والے ٻیٹھا رہ۔ میں تیکوں آکھے ادھے گھنٹے بعد خالی ہے۔ ایکوں کرائے تے لاوݨا یا ڳوہے رکھݨا؟ چٹی ݙاڑھی ہے۔ چٹی ݙاڑھی اٹا متھا لائی ٻیٹھا ہے۔ اوئے بھتریجا میݙا، اٹھو۔ اٹھو۔ اللہ تیݙے نصیب کرے۔ اے تیݙی ویڈیو چوتھی دفعہ بݨائی۔ بڑا شیر ہے، شیر۔ اے سویل دا گھوڑی چاوݨ ڳئے جے ہݨ پیا آندا ہے۔ اے والا جیسا کم کیتا ہے، اے ڈاٹ بݨائی ہے۔ اے جوان سارا تالا مریندا پئے۔ اوئے تالا مار مکا اے۔ خیر اوئے، خیر او۔ اے مکان لیبر ساری ہک چھٹی کیتی کھڑے، ہݨ ویندے پئے کوارٹر تے۔ لالا، ساݙی لیبر اڄ اے اساں شاپنگ پئی کریندی ہے، چشمہ پئی گھندی ہے، کوئی ٻٹوا پئے گھندن، کوئی کئی چیز، کوئی کئی چیز۔ میرے پیارے دوست، تساں ݙیکھݨا ہے میکوں چشمہ کیویں لڳدا ہے۔ اڄ میں وی چشمہ گھنݨ آیا کھڑا، کتنے چشمے کھڑے ہن۔ انہاں دے وچوں اڄ ہک میں چشمہ پسند کیتا ہے، تے میں چشمہ لئی کھڑا۔ کیویں ہے چشمہ اور ماحول شاحول کیویں ہے، اے میکوں کمنٹ وچ لازمی ݙسݨا ہے۔ تے باقی لیبر والے کوئی رومال گھندے پن، کوئی کوئی چیز گھندے پن، تہاکوں او ݙکھیندا پیا۔ ایں طریقہ ہے۔ خیر ہے؟ کتنے دا خان؟ 100 دے؟ 350۔